امر کہ ای خنوہ اسہ پھل ئسے نا تینا رنگ ءِ، ہر پھل ئنا تینا رنگ ارے، ہندن ای خنوہ خروسی ءِ خنوہ خوش مریوہ، ہندن اللہ نا مچا قدرت آتا ہمو زیبا انگا رنگ آتے ہرافتے کہ اللہ بھاز مہر آن جوڑ کرینے تینا بندغ آتے کہ، ہموفتے ہننگ تون اوار اوار کنا است ہم بھلن مریک، کنا است ٹی اسہ خوشی اس پیدا مریک کہ اللہ رب العزت نا ہمو شان ءِ کہ ای قربان کاو، اللہ رب العزت نا ہمو قدرت آتے کہ ای قربان کاو کہ امرو زیباؤ ننکہ دا زیبائی اس جوڑ کرینے کہ تینا خن تیان ہر وڑ نا زیبائی ہننگ ٹی it, ہر وڑ نا رنگ نا چس ءِ ہلنگ ٹی it. ہندن ای داڑے خنوہ کہ ننا زند ٹی رنگ آک اخہ زیادہ ننا زند ءِ جوان کننگ کیرہ، ننا زند ٹی رنگ آتا امرو بھلو اہمیت اس ارے، نن کبھی ہم دا گڑا ءِ پہہ متننک۔ نن داد بھاز ہلکہ ٹی ہلکننک کہ اگہ نن خننک کہ ہرا وخت آ نن اگہ بازار اسے ہم کانہ گڑاس ہلنگ کے تو ننے کل آن مالو ہرا گڑا نا ذہن ٹی ہیت بریکک او دا ارے کہ ہرا رنگ نا پچ اس ہلیو تینکہ، ہرا رنگ نا چوٹ اس ہلیو تینکہ، ہرا رنگ کنا زیہا کل آن زیادہ زیبدار، کل آن زیادہ جوان لگک، کل آن زیادہ گچین لگکک، ای ہمو رنگ نا سوچ اتون اوار اوار بازار آ کاوہ اور ہمو رنگ ءِ پٹنگ نا پورا پورا کوشش کیوہ۔